السلام علیکم، میں تہاݙے سامݨے محمد عرفان سپرا۔ شاکر شجاع آبادی دا قطعہ سماعت فرمیسو غربت دے حوالے کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳلیندیں شام تھی ویندی۔ میݙا مالک رعایتاں کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا مالک رعایتاں کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو ݙینہیں روٹی پیٹ دی پوری کریندیں شام تھی ویندی۔ اور کہیں دے کتے کھیر پیندن، کہیں دے ٻال بکھ توں نی سمدے۔ انہاں انہاں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب، خبر نی کن کریندا ہیں۔ غریباں دی دعا یا رب، خبر نی کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا مارا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ میں شاکر بکھ دا مارا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔